معزز سامعین اکرام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں کہ آپ سب خیریت و عافیت سے ہوں گے۔ آج پھر سے ہم سورہ یاسین شریف کے بارے میں ہم سنتے اور پڑھتے ہیں، تو آپ کا ہم استقبال کرتے ہیں اپنے اثار وظیفے میں۔ اس سے پہلے ہماری چھوٹی سی ریکویسٹ ہے کہ آپ چینل پر نئے ہیں تو ویڈیو کو لائک شیئر ضرور کر دیجئے۔ چینل پر نئے چینل کو سبسکرائب کر لیں، کیونکہ ایسے ہی ویڈیوز ہم اس پر لے کر آتے رہتے ہیں۔ سورہ یاسین شریف کے بارے میں ہم سنتے ہیں۔ سورہ یاسین شریف 22ویں پارے سے شروع ہوتی ہے، 23ویں پارے میں مکمل ہو جاتی ہے، اور سورہ یاسین شریف کی بہت بے شمار برکتیں ہیں۔ جیسا کہ ہم ہمیشہ بتاتے رہتے ہیں، سورہ یاسین شریف قرآن عظیم کا سورہ یاسین کو دل کہا گیا ہے، اور آپ جانتے ہیں کہ دل جو ہوتا ہے وہ خوبصورتی کے لیے ہوتا ہے، بہت ہی معتبر، بہت ہی مخصوص ہوتا ہے، اور اس کی برکتیں آپ جانتے ہیں جیسا کہ ہم آپ کو بتاتے آ رہے ہیں۔ چلیے پھر بھی کچھ آیے مبارکہ سے اور سورہ مبارکہ پڑھنے سے پہلے میں کچھ اس کی فضیلتیں آپ کو سناتا ہوں، وہ آپ سماعت کر لیجئے۔ دیکھیے، جیسا کہ آپ جانتے ہیں کہ سورہ یاسین شریف قرآن عظیم کی وہ آیہ مبارکہ، وہ مبارک صورت ہے جس کو قرآن عظیم کا دل کہا گیا ہے، اور پڑھنے اور سننے والوں پر اللہ تبارک و تعالیٰ بے شمار رحمتیں برکتیں نازل فرماتا ہے۔ سورہ یاسین شریف جس مقصد کے لیے سنی جاتی ہے، اللہ تبارک و تعالیٰ اس مقصد میں کامرانی عطا فرماتا ہے، یعنی اس کے جائز مقصد میں کامیابی عطا فرماتا ہے۔ اللہ تعالیٰ اس کو اگر اس کام میں پہلے سے موجود ہے تو اس میں اور ترقی عطا فرماتا ہے۔ اور سورہ مبارکہ اگر پانی پر دم کر اگر کوئی بندہ پیتا ہے، ذہن کا کمزور ہے، تو اللہ تبارک و تعالیٰ اس کے ذہن کو قوی عطا فرماتا ہے۔ کوئی بے اولاد ہے تو 7 مبین جو ہیں، مبینوں پر پڑھ کر اور آیہ مبارکہ سورہ مبارکہ کو پڑھ کر اگر دم پیتا 7 دن تک، تو اللہ تبارک و تعالیٰ 7 دن میں اس کو ایسا اثر فرماتا ہے کہ اگر کوئی بے اولاد ہوتا ہے تو اس کے اولاد ہونے کے اسباب پیدا فرما دیتا ہے۔ بے برکتی ہے تو اللہ تعالیٰ اس کے کاروبار میں برکت عطا فرماتا ہے، گھر میں، رزق میں، کمائیوں میں خیر و برکت کے نزول فرماتا ہے۔ اللہ تعالیٰ ہر وبا بلا سے اس کے گھر کی اور اس کی حفاظت فرماتا ہے۔ دکان میں اگر کوئی کثرت سے سنتا ہے تو اللہ تعالیٰ اس کی دکان میں بے شمار گراہکوں کی اللہ تعالیٰ لائن عطا فرماتا ہے، یعنی کاروبار میں اس کے ترقی برکت عطا فرماتا ہے۔ رزق میں جو تنگی ہوتی ہے، اس تنگی کے دروازوں کو اللہ تعالیٰ دور فرماتا ہے۔ چلیے آئیے سنتے ہیں سورہ مبارکہ۔ سورہ مبارکہ پڑھنے سے اور سننے سے پہلے فون کو ایک سائڈ میں رکھ دیجئے، اور پھر اس کے بعد میں اگر ایئر فون ہو تو ایئر فون کو لگا کر آپ سنیے، انشاءاللہ بڑا ہی لطف آئے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یاسین والقرآن الحکیم، إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم 2 فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم
أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. لا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم يروا كما هلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين. وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين. وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا ونطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين. ويقولون متى هذا البعث إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون. ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون. قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما بعد الرحمن وصدق المرسلون. إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون. واليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون. إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون. سلام قولا من رب رحيم. وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين. وأن اعبدوني هذا صراط مستقيم. ولقد ضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون. هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون. اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون. ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون. ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا
أو مضي ولا يرجعون ومن نعمره ننكس في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا نعما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون ولا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحيي الذي أنشأ أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون.